جو ڪتاب جي شروعات ڪنداسين، جيڪا شروعات ٿئي ٿي الف بي جي پٽي کان شروع ڪيون ٿا. الف اک، الف انب، بي بي بدڪ، بي بصر، ٻي ٻڪري، ٻي ٻلي، ڀي ڀولڙو، ڀي ڀت، تي تارو، تي تالو، ٿي ٿنڀو، ٿي ٿيلهو، ٽي ٽوپي، ٽي ٽانگو، ٺي ٺونٺ، ٺي ٺپو، سي ثواب، سي ثمر، پي پڳ، پي پن، جيم جهاز، جيم جتي، ڄي ڄڀ، ڄي ڄمون، جھي جھرڪي، جھي جھنڊو، ڃي ڄڃ، چي چنڊ، چي چولو، ڇي ڇٺي، ڇي ڇوڪرو، هاء حجم، هاء حوض، کاء خچر، کاء خط، دال دهل، دال در، دال ڌوٻي، دال ڌاڳو، ڏي ڏيڏر، ڏي ڏاڙهون، ڊي ڊيل، ڊي ڊاڪٽر، ڍي ڍڳو، ڍي ڍڪڻ، زال ذرو، زال ذخيرو، ري رڇ، ري ريل، ڙي ماڙي، ري ڙي رٻڙ، زي زنجير، زي زيتون، سين سيٽي، سين سهو، شين شينهن، شين شيشي، صاد صندوق، صاد صوف، ضاد ضعيف، طوء طوطو، ظوء ظالم، عين عينڪ، عين عورت، غين غاليچو، غين غار، ف فانوس، ف فصل، ف ڦيٿو، ف ڦوڪڻو، ڪاف قلم، ڪاف ڪلو، ڪاف ڪتاب، ڪاف ڪينچي، کي کٽ، کي کٽ، گاف گڏهه، گاف گابو، ڳي ڳيرو، ڳي ڳئون، گهي گهوڙو، گهي گهڙيال، ڱي سڱ، ڱي آڱر، لام لڪڻ، لام لاٽون، ميم مڇي، ميم ميز، نون نٿ، نون نارنگي، ڻي وڻ، وا واڍو، وا واڱڻ، وا واڍو، وا واڱڻ، هي هي هرڻ، هي هاٿي، همزو خالي، ي يڪو، ي يڪتارو. السلام عليڪم فرينڊس، اڄ اسان شروع ڪيون ٿا الف بي جي پٽي، سنڌي ٻاراڻو ڪتاب مان ورتل آهي سبق شروع ڪيون ٿا. الف اک، بي بدڪ، بي ٻڪ، بي ڀت، تي تارو، ٿي ٿيلهو، ٽي ٽوپي، ٺي ٺونٺ، سي ثواب، پي پڳ، جيم جتي، جي ڄڀ، جي جهرڪي، ڃي مڃ، چي چنڊ، ڇي ڇٺي، هائي هرجم، کائي خچر، دال در، ڌال ڌوٻي، ڏي ڏيڏر، ڊي ڊيل، ڍي ڍڳو، زال ذرو، ري ريل، ڙي ماڙي، زي زنجير، سين سيٽي، شين شينهن، صاد صوف، ضاد ضعيف، طوء طوطو، ظوء ظالم، عين عينڪ، غين غاليچو، ف فانوس، ف ڦيٿو، ق قلم، ک ڪتو، خ کٽ، گ گڏهه، ڳ ڳئون، گھ گهوڙو، ڱ سڱ، لام لڪڻ، م مس، ن نٿ، ڻ وڻ، و واڍو، ه هاٿي، همزو خالي، ي يڪو. فرينڊس اگر وڊيو توهان کي پسند آئي آهي ته چينل کي سبسڪرائب ڪندو ۽ پنهنجي دوستن سان شيئر ڪجو. Thanks for watching. السلام عليڪم فرينڊس، اڄ اسين سنڌي ٻاراڻو ڪتاب مان شروع ڪنداسين الف بي جا آواز، ڪڪ پٽي آهي سو شروع ڪيون ٿا. الف، الف زبر ا، بي زبر ب، جيم زبر ج، جھ زبر جھ، دال زبر د، سين زبر، سين زبر س، لام زبر ل، ميم زبر م، همزه زبر ا، يا زبر ي. الف مد آ، ب الف با، جيم الف جا، جھ الف جھا، دال الف دا، سين الف سا، لام الف لا، ميم الف ما، همزه الف آ، يا الف يا. فرينڊس اسان وري ان کي هاڻي هين ٿا ڪيون ڇا ڪري بار بار پيچ ڪرڻ ۾ کئي ٿي ٿئي ان ڪري اسان ان کي هين تي ٿا ريڊ ڪريون. الف زير اي، ب زير بي، جيم زير جي، جھ زير جھي، دال زير the, سين زير سي، لام زير لي، ميم زير مي، همزه زير اي، يا زير يي. الف ي زير اي، ب ي زير بي، جيم ي زير جي، جھ ي زير جھي، دال ي زير the, سين ي زير سي، لام ي زير لي، ميم ي زير مي، همزه ي زير اي، يا يا زير يي. الف پيش او، با پيش بو، جيم پيش جو، جھ پيش جو، دال پيش دو، سين پيش سو، لام پيش لو، ميم پيش مو، همزه پيش او، يا پيش يو. الف وا پيش او، ب وا پيش بو، جيم وا پيش جو، جھ وا پيش جھو، دال وا پيش دو. سين وا پيش سو، لام وا پيش لو، ميم وا پيش مو، همزو وا پيش او، يا وا پيش يو. الف ي اي، ب ي بي، جيم ي جي، جھ ي جھي، دال ي دي، سين ي سي، لام ي لي، ميم ي مي، همزو ي زر اي، يا يا زر يي. الف ي زبر اي، ب ي زبر بي، جيم ي زبر جي، جھ ي زبر جھي، دال ي زبر دي، سين ي زبر سي، لام ي زبر لي، ميم ي زبر مي، همزه ي زبر، همزه ي زر اي، يا يا زر يي. الف وا او، الف وا او، ب وا بو، جيم وا جو، جھ وا جھو، دال وا دو، دال وا دو، سين وا سو، لام وا لو، ميم وا مو، همزو وا، همزو وا او، يا وا يو. الف وا زبر او، ب وا زبر بو، جيم وا زبر جو، جھ وا زبر جھو، دال وا زبر دو، سين وا زبر سو، لام وا زبر لو، ميم وا زبر مو، همزو وا زبر او، يا وا، يا وا زبر يو. فرينڊس توهان کي جيڪي آهن سو الڳ سيکارينداسين ليسن ۾. توهان کي هڪڙي شيء ڏيکارڻ چاهيان ٿو، اسٽاپ ڪري. فرينڊس هي ڪجهه بڪ آهي، هڪڙو ورتل آهي، جيڪو انشاء الله هي اسان ڪوشش ڪنداسين هن کي به پورو پڙهائڻ جي. سو ڪڪ پٽي مان مراد هيو ته ان جا هر ڪنهن ليسن جا الڳ الڳ آهن. جي هينئر سو الف وا نون زبر، الف وا نون زبر او او نه، بي وا نون زبر باو نه، ٻي وا نون زبر باو نه. هاڻي اهڙا ئي وري هيٺ ڏنو. هن جي وري مشق آهي نل، هي ڪنهن جي محنت ٿيل آهي. سو اسان هن کي پنهنجي طرف سان وري هن کي ڪمپوز ڪري ورڊ ۾ يا ان ۾ پاور پوائنٽ ۾ اسان توهان سان شيئر ڪنداسين. هي سو الف وا نون پيش اون، بي وا نون پيش بون، بي وا نون پيش مون. آواز، سو آواز آهن هي هڪڙي قسم جا جيڪي اسان کي سبق پڙهڻ ۾ ڪم ايندا آهن. جيڪڏهن توهان کي فرينڊس وڊيو سٺي لڳي آهي ته چينل کي سبسڪرائب ڪريو، پنهنجي دوستن سان گڏ شيئر ڪيو. Thanks for watching. السلام عليڪم گائز، اسان اڄ سبق پهريون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، س ب ڪو، پي هي زبر پ، ري زري ري، يي وانون پيش يون، پ ريون، کي زبر ک، ٽي زبر ٽ، ک ٽ، کي زبر کھ، ٽي زبر ٽ، هي يي زر هي، همزه زبر ا، هي ا، کي زبر ک، ٽي زبر ٽ، کھ ٽ، البند آ، هي يي هي، آ هي، کي کٽ، ٽي ٽوپي، پي زبر پ، ڳي زبر ڳ، پ ڳ، پي زبر پ، ڳي زبر ڳ، هي يي زر هي، همزو زبر ا، هي ا، پي زبر پ، ڳي زبر ڳ، پ ڳ، المند آ، هي يي هي، آ هي، پي پڳ، ڳي ڳئون. نون زبر ن، ٿي زبر ٿ، ن ٿ، نون زبر ن، ٿي زبر ٿ، هي يي زر هي، همزو زبر ا، هي ا، نون زبر ن، ٿي زبر ٿ، ن ٿ، المند آ، هي يي هي، آ هي. نون نٿ، ٿي ٿيلو. پي زبر پ، ٽي زبر ٽ، پ ٽ، پي زبر پ، نون زبر ن، پ ن، ڳي زبر ڳ، نون زبر ن، ڳ ن، کي زبر ک، پي زبر پ، ک پ. فرينڊس هاڻي اسان سبق کي روان ڪري پڙهنداسين. شروع ڪريون ٿا. سبق پهريون، کٽ. هيء کٽ آهي. پڳ. هيء پڳ آهي. نٿ. هيء نٿ آهي. پٽ، پن، ڳن، کپ. دوستو اگر وڊيو پسند آئي آهي ته دوستن سان گڏ شيئر ڪجو، چينل کي سبسڪرائب لازمي ڪجو. انشاء الله اسان وڌيڪ توهان لاء ليسن آڻينداسين. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق ٻيو شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. شروع ڪريون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪا پيش ڪو، س ب ڪو، بي زر بي، يي وا يو، ٻي يو، الف مد آ، نون الف نا، آ نا، الف مد آ، نون الف نا، هي يي زر هي، الف مد آ، نون الف نا، آ نا، الف مد آ، هي زر هي، نون زر ن، آهي ن، آ نا، هي، آ نا، آهن. الف اک، پ الف پا، و الف وا، پا وا، پ الف پا، و الف وا، هي يي زر هي، پ الف پا، و الف وا، پا وا، الف مد آ، هي زر هي، نون زر ن، آهن. پا وا، هي، پا وا، آهن. وا واڍو. گاف الف گا، بي الف با، گا با، گاف الف گا، بي الف با، هي زر هي، گاف الف گا، بي الف با، گا با، الف مد آ، هي زر هي، نون زر ن، آهن. گابا، هي گابا آهن. گفگ، گفگڏ، بيبدڪ. گفزبرگ، پيزبرپ، گپ. وازبرو، گيزبرگ، وگ. نون الف نا، نون الف نا، نانا. گي الف گا، نون الف نا، گانا. بي الف با، بي الف با، بابا. روان پڙهون ٿا سبق کي. سبق ٻيون، آنا، هي آنا آهن. پاوا، هي پاوا آهن. گابا، هي گابا آهن. گپ، وڳ، نانا، ڳانا، بابا. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق ٽيون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. شروع ڪريون ٿا. پهرين هجي ڪنداسين، پوء ان کي روان ڪنداسين. سين زبر س، بي زبر ب، ڪا پيش ڪو، س ب ڪو، ٽي زير ٽ، يي وا نون پيش يون، ٽيون. ڀي زير ڀ، تي زير ت، ڀت. هي يي زير هي، همزو زبر ا، هي ا. ڀي زير ڀ، تي زير ت، ڀت. المند آ، هي يي هي، آهي. ڇي زير ڇ، تي زير ت، ڇت. هي يي زير هي، همزو زبر ا، هي ا. ڇي زير ڇ، تي زير ت، ڇت. المند آ، هي يي هي، آهي. تي زير ت، ڏي زير ڏ، تڏ. هي يي زير هي، همزو زبر ا، هي ا. تي زير ت، ڏي زير ڏ، تڏ. المند آ، هي يي هي، آهي. الف زبر ا، ڏي زبر ڏ، ا ڏ. گاف الف گا، ڏي الف ڏا، گا ڏا. ڀي زبر ڀ، ڳي الف ڳا، ڀ ڳا. تي زير ت، کي الف کا، تي کا. وا زير وي، کي زبر کَ، وي کَ. ڇي زبر ڇ، ٽي زبر ٽ، ڇ ٽ. سبق ٽيون، ڀت، هيء ڀت آهي. ڇت، هيء ڇت آهي. تڏ، هيء تڏ آهي. اڏ، گاڏا، ڀڳا، تکا، وک، ڇٽ. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق چوٿون شروع ڪنداسين. پهرين اسان هن کي جيڪڏهن پڙهنداسين، پوء هن کي روان پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، س ب ڪو. چي وا چو، ٿي وا نون پيش ٿون، چوٿون. سبق چوٿون. سين يي زير سي، ٽي يي زير ٽي، سي ٽي. هي يي زير هي، همزو زبر ا، هي ا. سين يي زير سي، ٽي يي زير ٽي، سي ٽي. الف مند آ، هي يي هي، آهي. هيء سيٽي آهي. تي يي زير تي، لام يي زير لي، تي لي. تي يي زير تي، لام يي زير لي. هي يي زير هي، همزو زبر ا، هي ا. تي يي زير تي، لام يي زير لي، تي لي. الف مند آ، هي يي هي، آهي. شين يي زير شي، شين يي زير شي، شي شي. هي يي زير هي، همزو زبر ا، هي ا. شين يي زير شي، شين يي زير شي، شي شي. الف مند آ، هي يي هي، آهي. هيء شيشي آهي. ڪاف زبر گ، سين زبر س، گ س. ڇي زبر ڇ، ڏي زير ڏ، ڇ ڏ. شين الف شا، بي الف با، سين زير س، شاباس. ڏي الف ڏا، ڏي يي زير ڏي، ڏا ڏي. نون الف نا، نون يي زير ني، نا ني. هاڻي سبق کي اسان روان پڙهنداسين. سبق چوٿون، سيٽي، هيء سيٽي آهي. تيلي، هيء تيلي آهي. شيشي، هيء شيشي آهي. گس، ڇڏ، شاباس، ڏاڏي، ناني. اگر توهان کي وڊيو پسند آيو آهي ته دوستن سان شيئر ڪجو. Thanks for watching. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو پنجون سبق پڙهنداسين. پهرين اسان ان کي هجي ڪري پڙهنداسين، پوء ان کي روان پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، س ب ڪ، پي نون زبر پن، جيم واء نون پيش جون، پنجون، سبق پنجون. الف پيش او، ٺ پيش ٺ، او ٺ، الف پيش او، ٺ پيش ٺ. هي ٻئي اکر ملي ڪري اٺ ٿا ٺاهين. هي ي زير هي، همزو پيش او، هي او، الف پيش او، ٺ پيش ٺ، او ٺ، الف مند آ، هي ي هي، آ هي، هيء اٺ آهي. ٻي پيش ٻو، ڪاف پيش ڪو، ٻو ڪو، ٻي پيش ٻو، ڪاف جي شڪل وري اهڙي ايندي آهي جڏهن ان کي جوائن ڪندا آهيون اکر ته ڪاف پيش ڪو، ٻڪو. هي ي زير هي، همزو پيش او، هي او، ٻي پيش ٻو، ڪاف پيش ڪو، ٻو ڪو، الف مند آ، هي ي هي، آ هي، هيء ٻڪو آهي. سين پيش سو، ٽي پيش ٽو، سو ٽو، سين پيش سو، ٽي پيش ٽو. هي ي زير هي، همزو پيش او، هي او، سين پيش سو، ٽي پيش ٽو، سو ٽو، الف مند آ، هي ي هي، آ هي، هيء سٽو آهي. الف زبر ا، خ زير خ، ا خ، ڪاف زبر ڪ، نون پيش نو، ڪ نو، پ پيش پو، ٺ زير ٺ، پو ٺ، ٻ زبر ٻ، خ پيش خو، ٻ خو، پ پيش پو، ٺ پ پيش پ پيش پو، ٽ پيش ٽو، پو ٽو، پ پيش پو، ڇ پيش ڇو، پو ڇو. هاڻي اسان هن کي روان پڙهنداسين. سبق پنجون، اٺ، هيء اٺ آهي. ٻڪ، هيء ٻڪ آهي. سٽ، هيء سٽ آهي. اک، ڪن، پٺ، ٻڪ، پٽ، پڇ. اگر توهان کي وڊيو پسند آئي آهي ته دوستن سان شيئر ڪجو ۽ چينل کي لازمي سبسڪرائب ڪجو. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق ڇهون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. شروع ڪيون ٿا. پهرين اسان ان کي هجي ڪنداسين پوء روان پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، س ب ڪو، ڇ زبر ڇ، هي وا نون پيش هون، ڇ هون، سبق ڇهون. بي وا پيش بو، ٽي زبر ٽ، بو ٽ، هي ي زير هي، بي وا پيش بو، ٽي زبر ٽ، بو ٽ، المند آ، هي زير هي، نون زير ن، آ هي ن، هيء هي بوٽ آهن. صاد وا پيش سو، ف زبر ف، صوف، هي ي زير هي، صاد وا پيش سو، ف زبر ف، صوف، المند آ، هي زير هي، نون زير ن، آهن. هي صوف آهن. تي وا پيش تو، تي زبر ت، تو ت، هي ي زير هي، تي وا پيش تو، تي زبر ت، تو ت، المد آ، هي زير هي، نون زير ن، آهن. هي توت آهن. ڏي پيش ڏو، کي زبر ک، ڏک، سين پيش سو، کي زبر کَ، سک، صاد الف صا، ف پيش ف، صاف، ٻ وا پيش ٻو، ٽ ي زير ٽي، ٻو ٽي، ڪاف وا پيش ڪو، ڪاف زبر ڪ، ڪو ڪ، سين وا پيش سو، ٽ زبر ٽ، سو ٽ. هاڻي ٿارن کي روان پڙهنداسين. سبق ڇهون، بوٽ، هي بوٽ آهن. صوف، هي صوف آهن. توت، هي توت آهن. ڏک، سک، صاف، ٻوٽي، ڪوڪ، سوٽ. اگر توهان کي وڊيو پسند آئي آهي ته دوستن سان شيئر ڪجو ۽ اسان جي چينل کي سبسڪرائب ڪرڻ نه وسارجو. Thanks for watching. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻارڻو ڪتاب جو سبق ستون پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، س ب ڪ، سين زبر س، تي وا نون پيش تون، س تون، س ب ڪ، ستون. پي ي پي، ري زبر ر، پي ر، هي ي زر هي، پي ي پي، ري زبر ر، پير. المد آ، هي زر هي، نون زر ن، آهن. هي پير آهن. ڊي ي ڊي، لام زبر ل، ڊيل. ڊي ي ڊي، لام زبر ل. هي ي زر هي، همزو زبر ا، هي ا. ڊي ي ڊي، لام زبر ل، ڊيل. المد آ، هي ي هي، آ هي، ڊي ڊيل. ري ي ري، لام زبر ل، ريل. ري ي ري، لام زبر ل. هي ي زر هي، همزو زبر ا، هي ا. ري ي ري، لام زبر ل، ريل. المد آ، هي ي هي، آ هي، هيء ريل آهي. ٻي الف با، ري زبر ر، ٻار. ڊي پيش ڊ، ڪاف ي ڪي، ڊڪي. ٻي ي ٻي، ري زبر ر، ٻير. با زبر و، ٺ پيش ٺ، وٺ. کي ي کي، لام پيش ل، کيل. هاڻي اسان هن کي روان پڙهنداسين. سبق ستون، پير، هي پير آهن. ڍيل، هي ڍيل آهي. ريل، هيء ريل آهي. ٻار، ڊڪي، ٻير، وٺ، کيل. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو جو سبق اٺون شروع ڪنداسين. شروع ڪيون ٿا پهرين هجي، پوء ان کي روان پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، س ب ڪ. الف زبر ا، ٺ وا نون پيش ٺ وا نون پيش ٺون، اٺون. سبق اٺون. ميم ي زبر مي، ز زبر ز، ميز. ميم ي ميم ي زبر مي، ز زبر ز. ه ي زر هي، همزو زبر ا، ي ا. ميم ي زبر مي، ز زبر ز، ميز. المد آ، ه ي هي، آ هي. هيء ميز آهي. ميمس ز زنجير. عين ي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ، عينڪ. عين ي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ. ه ي زر هي، همزو زبر ا، هي ا. عين ي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ، عينڪ. المد آ، ه ي هي، آهي. هيء عينڪ آهي. سين ي ث ٺ زر ٺ، سيٺ. ٽي الف ٽا، ري ي ري، ري ي زير ري، ٽاري. ميم الف ما، ميم ي زير مي، مامي. ميم الف ما، سين ي زير سي، ماسي. بي ي زبر بي، تي پيش تو، بيت. ز ي زبر ذ، نون زبر ن، ب زبر ب، زينب. عين ي زير اي، دال زبر د، عيد. عين ي زير اي، دال زبر د، عيد. ت الف ٽا، ر ي ري، ت الف ٽا، ر ي زير ري، ٽاري. ڏ زير ڏ، سين پيش س، ڏس. ٽاري ڏس. ب ي زبر بي، ت پيش تو، بيت. لام زير لي، خ پيش خو، لک. بيت. लिखो। सीन ये थे, सीन ये से, ठ ज़ेर ठ, सेठ। अलब ज़बर अ, चे ये चे, अचे, थे थो, सेठ अचे थो। हाणे असां सबक़ खे रवां पढ़ंदासीं। सबक़ अठूं। मेज़। हीअ मेज़ आहे। ऐनक। हीअ ऐनक आहे। सेठ, ٽاري، مامي، ماسي، بيت، زينب، عيد۔ ٽاري ڏس، بيت لک، سيٺ، سيٺ اچي ٿو۔ السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو جو سبق اٺون شروع ڪنداسين۔ شروع ڪيون ٿا پهرين هجي، پوء ان کي روان پڙهنداسين۔ سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪو، س ب ڪو۔ الف زبر ا، ٺ واء نون پيش، ٺ واء نون پيش ٺون، اٺون۔ سبق اٺون۔ ميم يي مي، ميم يي زبر مي، زي زبر ز، ميز۔ ميم يي زبر مي، زي زبر ز، ميز۔ ميم يي زبر مي، زي زبر ز، هي يي زر هي، همزو زبر ا، هي ا۔ ميم يي زبر مي، زي زبر ز، ميز۔ المند آ، هي يي هي، آ هي۔ هيء ميز آهي۔ ميمس زي زنجير۔ عين يي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ، عينڪ۔ عين يي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ۔ هي يي زر هي، همزو زبر ا، هي ا۔ عين يي زبر عي، نون زبر ن، ڪاف زبر ڪ، عينڪ۔ المند آ، هي يي هي، آهي۔ هيء عينڪ آهي۔ سين يي ثي، ٺ زر ٺ، سيٺ۔ ٽي الف ٽا، ري يي ري، ري يي زير ري، ٽاري۔ ميم الف ما، ميم يي زير مي، مامي۔ ميم الف ما، سين يي زير سي، ماسي۔ بي يي زبر بي، تي پيش تو، بيتو۔ زي يي زبر زي، نون زبر ن، بي زبر ب، زينب۔ عين يي زير اي، دال زبر د، عيد۔ عين يي زير اي، دال زبر د، عيد۔ ٽي الف ٽا، ري يي ري، ٽي الف ٽا، ري يي زير ري، ٽاري۔ ڏي زير ڏي، سين پيش سو، ڏسو۔ ٽاري ڏسو۔ بي يي زبر بي، تي پيش تو، بيتو۔ لام زير لي، کي پيش کو، لکو۔ بيتو لکو۔ سين يي ثي، سين يي سي، ٺ زير ٺ، سيٺ۔ الف زبر ا، چي يي چي، اچي، ٿي ٿو، سيٺ اچي ٿو۔ هاڻي اسان سبق کي روان پڙهنداسين۔ سبق اٺون۔ ميز۔ هيء ميز آهي۔ عينڪ۔ هيء عينڪ آهي۔ سيٺ، ٽاري، مامي، ماسي، بيت، زينب، عيد۔ ٽاري ڏس، بيت لک، سيٺ، سيٺ اچي ٿو۔ السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق نائون پڙهنداسين۔ شروع ڪيون ٿا۔ پهرين هجي پڙهنداسين، پوء روان پڙهنداسين۔ شروع ڪيون ٿا۔ سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪو، سبق۔ نون الف نا، همزو وا، نون پيش اون، نائون۔ سبق نائون۔ گهي وا گهو، ڙي واڙو، گهوڙو۔ گهي وا گهو، ڙي واڙو۔ اي يي زير هي، همزو پيش او، هي او۔ گهي گهوڙي گهوڙو. المد آ هي ي هي آهي هي او گهوڙو آهي. گي گهوڙو ڙي ماڙي. چي واچو لام والو چولو. چي واچو لام والو. هي ي زر هي همزو پيش او هي او. چي واچو لام والو چولو. المند آ هي ي هي آهي هي چولو آهي. چي چنڊ. ڪاف واڪو ڪاف واڪو ڪو ڪو. ڪاف واڪو ڪاف واڪو. هي ي زر هي همزو پيش او هي او. ڪاف واڪو ڪاف واڪو ڪو ڪو. المند آ هي ي هي آهي هي ڪو ڪو آهي. چي واچو ٽي ي زر ٽي چوٽي. کي ي گهي ٽي واٽو گهيٽو. گهي الف گها ٽي واٽو گهاٽو. وي الف پا ڙي واڙو پاڙو. گهي ي گهي ٽي واٽو گهيٽو. ڏي زر ڏي سين پيش سو ڏسو. گهي وا گهو ڙي واڙو گهوڙو. The واڍو ڙي ييڙي ڊوڙي. ٿي واٿو. هاڻي اسان هن کي روان ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق نائون. گهوڙو. هيءُ گهوڙو آهي. چولو. هيءُ چولو آهي. ڪوڪو. هيءُ ڪوڪو آهي. چوٽي. گهيٽو. گهاٽو. پاڙو. گهيٽو ڏس. گهوڙو ڊوڙي ٿو. Thanks for watching. السلام عليڪم فرينڊس، اڄ سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق ڏهون شروع ڪنداسين. پهرين اسان ان کي جيڪڏهن پڙهنداسين پوءِ ان کي روان پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر ث بي زبر ب ڪا پيش ڪو سبق. ڏي زبر ڏ هي وا نون پيش هون ڏهون سبق ڏهون. هاءِ وا زبر هو ضاد پيش ز هاءُ ز. هاءِ وا زبر هو ضاد پيش ز. هي ي زر هي همزو پيش او هي او. هاءِ وا زبر هو ضاد پيش ز هاءُ ز. المند آ هي ي هي آهي. هاءِ حاجم ضاد ضعيف. في وا زبر فو جيم زبر ج فوج. في وا زبر فو جيم زبر ج. هي ي زر هي همزو زبر ا هي ا. في وا زبر فو جيم زبر ج فوج. المند آ هي ي هي آهي. جيم جتي. عين وا زبر او ري زبر ر تي زبر ت عورت. عين وا زبر او ري زبر ر تي زبر ت. هي ي زر هي همزو زبر ا هي ا. عين وا زبر او ري زبر ر تي زبر ت عورت. المند آ هي ي هي آهي. هاءِ الف ها جيم ي زر جي حاجي. ري الف را ضاد ي زر زي رازي. الف وا زبر او جيم زبر ج اوج. ميم وا زبر مو جيم زبر ج موج. هاءِ الف ها جيم ي زر جي حاجي. ري الف را ضاد ي زر زي رازي. ٿي ي زر ٿي حاجي راضي ٿي. شين الف شا بي الف با سين زر س شاباس. ڏي ي ڏي شاباس ڏي. هاڻي اسان روان پڙهنداسين هن سبق کي. شروع ڪيون ٿا. سبق ڏهون. حوض. هيءُ حوض آهي. فوج، هيءَ فوج آهي. عورت، هيءَ عورت آهي. حاجي، راضي، اوج، موج. حاجي راضي ٿي شاباس ڏي. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق يارهون پڙهنداسين، سنڌي ٻاراڻو ڪتاب جو شروع ڪيون ٿا. سين زبر س، ب زبر ب، قاف پيش ق، سبق، ي الف يا، ر زبر ر، حيوان نون پيش هون، يارهون، سبق يارهون. ه زبر ه، ث زبر ٿ، هٿ، ه ي زر هي، ه زبر ه، ث زبر ٿ، هٿ، الم آند آ، ه زر هي، نون زر ن، آهن، هٿ، هي، هٿ، آهن. ميم زبر م، ٽي زبر ٽ، مٽ، ه ي زر هي، ميم زبر م، ٽي زبر ٽ، مٽ، الم آند آ، ه زر هي، نون زر ن، آهن، مٽ، هي، مٽ، آهن. دال زبر د، ر زبر ر، در، ه ي زر هي، دال زبر د، ر زبر ر، در، الم آند آ، ه زر هي، نون زر ن، آهن، در، هي، در، آهن. ه زبر ه، ر زبر ر، هر، گ زبر گه، ر زبر ر، گهر، ه زبر ه، ٹ زبر ٽ، هٽ، دال زر the, لام والو، دلو، ب الف ڀا، گ پيش گو، ڀاڳ، ب زبر ڀ، لام والو، ڀلو، با زبر و، خ زبر خ، ر پيش رو، وکر، وا زبر و، ٺ پيش ٺ، وٺ، ميم زبر م، ٽ پيش ٽ، مٽ، ڀ زبر ڀ، ر زر ر، ڀر، گه زبر گه، ر زر ر، گهر، ه زبر ه، لام پيش ل، هل، دال زبر د، ر زبر ر، در، وا زبر و، ٽ زر ٽ، وٽ، نون زبر ن، ب زبر بي، ه پيش هو، بي هو. هاڻي هن کي روان ڪري پڙهنداسين. سبق يارهون. هٿ، هي، هٿ، آهن. مٽ، هي، مٽ، آهن. در، هي، در، آهن. هر، گهر، هٽ، دلو، ڀاڳ، ڀلو، وکر، وٺ، مٽ، ڀر، گهر، هل، در، وٽ، نه، بيهه. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق ٻارهون شروع ڪنداسين. شروع ڪيون ٿا. پهرين اسان هن کي روان ڪري پڙهنداسين، پوء هجي ڪري پڙهنداسين. سبق ٻارهون. بدڪ، هيء بدڪ آهي. ڍڪڻ، هيء ڍڪڻ آهي. صابڻ، صابڻ، هيء صابڻ آهي. ڍڳو، وڳو، لڪڻ، بصر، ترڻ. وڳو ڍڪ، لڪڻ نه هڻ، بصر پوک، ترڻ سک، صابڻ هڻ، بت اگهه. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، ب زبر ب، قاف پيش ق، سبق، ب الف با، ر زبر ر، حيوان نون پيش هون، ٻارهون، ب زبر ب، دال زبر د، قاف زبر ق، بدق، بدق ٽن آوازن مان ورتل آهي، ب زبر ب، دال زبر د، قاف زبر ق، ه زبر هي، همزو زبر ا، هي ا، ب زبر ب، دال زبر د، قاف زبر ق، بدق، الف مند آ، ه ي هي، آهي، بدڪ، هيء بدڪ آهي. ڍ زبر ڍ، ڪاف زبر ڪ، اڻي پيشوڻو، ڍڪڻو. ائين ئي وري ڍڪڻو ٽن آوازن مان ورتل آهي. ڍ زبر ڍ، ڪاف زبر ڪ، اڻي پيشوڻو. ه ي زبر هي، همزو پيش او، هي او. ڍ زبر ڍ، ڪاف زبر ڪ، اڻي پيشوڻو، ڍڪڻو. الف مد آ، ه ي هي، آهي. ڍڪڻو، هيء ڍڪڻو آهي. ڍ ڍ زبر ڍ، ڻي پيش ڻو. صاد الف صا، ب پيش ب، ڻي پيش ڻو، صابڻ. هاڻي ائين ئي ساڳيو صاد الف صا، ب پيش ب، ڻي پيش ڻو، ٽن آوازن مان ورتل آهي. هي ي زر هي، همزو پيش او، هي او. صاد الف صا، ب پيش ب، ڻي پيش ڻو، صابڻ. علامت آ، هي ي هي، آهي. صابڻ، هيء صابڻ آهي. ڍ زبر ڍ، ڳ وا ڳو، ڍڳو. وا زبر و، ڳ وا ڳو، وڳو. لام زبر ل، ڪاف پيش ڪو، ڻي پيش ڻو، لڪوڻو. ب زبر ب، صاد زبر س، ر پيش رو، بصرو. ت زبر ت، ر زبر ر، ڻي پيش ڻو، ترڻو. وا زبر و، ڳ وا ڳو، وڳو. ڍ زبر ڍ، ڪاف زبر ڪ، ڍڪ. لام زبر ل، ڪاف پيش ڪو، ڻي پيش ڻو، لڪوڻو. نون هي زبر ن، هي زبر ه، ڻي پيش ڻو، هڻو. لڪوڻو نه هڻو. ب زبر ب، صاد زبر س، ر پيش رو، بصرو. پ آ پو، خ زير خ، پوک. ت زبر ت، ر زبر ر، ڻي پيش ڻو، ترڻو. س زير س، خ پيش خو، سکو. صاد الف صا، ب پيش ب، ڻي پيش ڻو، صابڻو. ه زبر ه، ڻي پيش ڻو، هڻو. ب پيش ب، ت پيش تو، بتو. الف پيش او، خ پيش گو، اگهو. ڍڳو، وڳو، لڪوڻو، بصرو، ترڻو. وڳو ڍڪ، لڪوڻو نه هڻو، بصر پوک، ترڻو سک، صابڻ هڻ، بت اگهه. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق تيرهون پڙهنداسين. شروع ڪيون ٿا. پهرين اسان کي روان پڙهنداسين، پوء هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق تيرهون، قلم، هي قلم آهن. خچر، هي خچر آهن. حجم، هي حجم آهن. قاضي خبر حج، قاضي لک، خبر وٺ، حج ڪر. هاڻي اسان هن کي جيڪڏهن پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، ب زبر ب، قاف پيش ق، سبق. ت ي ت، ر زبر ر، ه و نون پيش ه، سبق. ت ر ه، قاف زبر ق، لام زبر ل، ميم زبر م، قلم. ه ي زر هي، قاف زبر ق، لام زبر ل، ميم زبر م، قلم. قلم د ه زر ه، نون زر ن، آهن. قلم، هي قلم آهن. کائي زبر ک، چي زبر چ، ري زبر ر، خچر. کائي زبر ک، چي زبر چ، ري زبر ر. هي هي زر هي، کائي زبر ک، چي زبر چ، ري زبر ر، خچر. الف مد آ، هي زر هي، نون زر ن، آهن. خچر، هي خچر آهن. حاء زبر ه، جيم زبر ج، ميم زبر م، حجم. حاء زبر ه، جيم زبر ج، ميم زبر م. هي ي زر هي، حاء زبر ه، جيم زبر ج، ميم زبر م، حجم. الف مد آ، هي زر هي، نون زر ن، آهن. حجم، هي حجم آهن. قاف الف قا، ظا جي زر زي، قاضي. خاء زبر خ، ب زبر ب، ر زبر ر، خبر. حاء زبر ه، جيم پيش ج، حج. قاف الف قا، ظا جي زر زي، قاضي. لام زر ل، خ پيش خ، لخ. خاء زبر خ، ب زبر ب، ر زبر ر، خبر. وا زبر و، ٺ پيش ٺ، وٺ. حاء زبر ه، جيم پيش ج، حج. قاف زبر ق، ر زر ر، ڪر. قاضي خبر حج، قاضي لک، خبر وٺ، حج ڪر. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق چوڏهون پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان هن کي روان ڪري پڙهنداسين، پوء هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق چوڏهون، کارا، هي کارا آهن. ڳانا، هي ڳانا آهن. رازا، هي رازا آهن. کارا رک، رات جو تارا ڏس. ادا ڳانا ڏي، رازي جي ماني کڻ. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، سبق، چيوا چو، ڏي زبر ڏ، حيوان نون پيش هون، چو ڏ هون، خي الف خا، ري الف را، کارا، کارا ۾ ٻه آواز آهن، خي الف خا، ري الف را. هي يه زير هي، خي الف خا، ري الف را، کارا، علامه آ، هي زير هي، نون زير ن، آهن، کارا، هي کارا آهن. گي الف گا، نون الف نا، گانا، هي يه زير هي، گي الف گا، نون الف نا، گانا، علامه آ، هي زير هي، نون زير ن، آهن، گانا، هي گانا آهن. ري الف را، زي الف زا، رازا، هي يه زير هي، ري الف را، زي الف زا، رازا، علامه آ، هي زير هي، نون زير ن، آهن، رازا، هي رازا آهن. خي الف خا، ري الف را، کارا، ري زبر ر، خي پيش خو، رکو، کارا رکو. ري الف را، تي زبر ت، رات، جيم جو، تي الف تا، ري الف را، تارا، ڏي زير ڏي، سين پيش سو، ڏسو، رات جو تارا ڏسو. الف زبر دال الف دا، ادا، گي الف گا، نون الف نا، گانا، ڏي يه ڏي، ادا گانا ڏي. ري الف را، زي يه زي، رازي، جيم يه زير جي، ميم الف ما، نون يه زير ني، ماني، خي زبر خ، ڻي پيش ڻو، کڻو، رازي جي ماني کڻو. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق 15 پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان روان ڪري پڙهنداسين، پوء ان کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق 15. صابو، جيء ادا، ادا اچ، هٿ ڏي، گهر هل، ماني کاء، ادا هاء. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، سبق، پي نون زبر پان، دال زبر د، ري زبر ر، حيوان نون پيش هون، 15، سبق 15. صاد الف سا، بي واو پيش بو، صابو، جيم يه زير جي، همزو پيش او، جي او، الف زبر ا، دال الف دا، ادا، الف زبر ا، دال الف دا، ادا، الف زبر ا، چي پيش چو، اچو، هي زبر ه، ٿي پيش ٿو، هٿ، ڏي يه ڏي، گهي زبر گه، ري زير ر، گهر، هي زبر ه، لام پيش لو، هلو، ميم الف ما، نون يه زير ني، ماني، خي الف خا، همزو پيش او، خا او، الف زبر ا، دال الف دا، ادا، هي الف ها، همزو وا پيش او، ها او. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق 16 شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان روان ڪري پڙهنداسين، پوء ان کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق 16. ڌڻو، هيو ڌڻو آهي. سڱ، هي سڱ آهن. ڏنا، ڌڻ ڪاهي. ڍڳي جا سڱ ڏس. صابو وڻ نه وڍ. واپاري ٻير توري ٿو. هاڻي اسان هن کي جي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، قاف پيش ڪ، سبق، سين واء سو، ري زبر ر، سور، هي واء نون پيش هون، سور هون، ڌال زبر ڌ، ڻي پيش ڻو، ڌڻو، هي يي زير هي، همزو پيش او، هي او، ڌال زبر ڌ، ڻي پيش ڻو، ڌڻو، المند ا، هي يي هي، آهي. سين زير سي، ڱ زبر ڱ، سڱ، هي يي زير هي، سين زير سي، ڱ زبر ڱ، سڱ، المند ا، هي زير هي، نون زير ن، آهن. ڏي زير ڏي، نون الف نا، ڏنا، ڌال زبر ڌ، ڻي پيش ڻو، ڌڻو، ڪاف الف ڪا، هي زير هي، ڪاهي، ڏنا، ڌڻو، ڪاهي. ڍي زبر ڍ، ڳي يي ڳي، ڍڳي، جيم الف جا، سين زير سي، ڱ زبر ڱ، سڱ، ڏي زير ڏي، سين پيش سو، ڏسو، ڍڳي جا سڱ ڏسو. صاد الف صا، بي واء پيش بو، صابو، واء زبر و، ڻي پيش ڻو، وڻو، نون زبر ن، واء زبر و، ڍ زير ڍ، وڍ، صابو، وڻو، نه وڍ. واء الف وا، پي الف پا، ري يي زير ري، واپاري، بي يي ٻي، ري زبر ر، ٻير، تي وا تو، ري يي ري، توري، ٿي وا ٿو، واپاري، ٻير، توري ٿو. سبق سورهون، ڌڻ، هيء ڌڻ آهي. سڱ، هيء سڱ آهن. ڏنا ڌڻ ڪاهي. ڍڳي جا سڱ ڏسو. صابو وڻ نه وڍ. واپاري ٻير توري ٿو. السلام عليڪم فرينڊس اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق سترهون پڙهنداسين پهرين اسان ان کي روان پڙهنداسين پوء ان کي هجي ڪري پڙهنداسين شروع ڪيون ٿا سبق سترهون ڄڃ هيء ڄڃ آهي ڄڃ ڄڃ ڏس اڃ لڳي آهي. پاڻي پيار. هو ڊوڙي ٿو. پڄ ته سهي. هاڻ فرينڊس اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، سبق، سين زبر س، تي زبر ت، ري زبر ر، هي واء نون پيش هون، سترهون، ڄي زبر ڄ، ڃي زبر ڃ، ڄڃ، هي يي زر هي، همزو زبر ا، هي ا، ڄي زبر ڄ، ڃي زبر ڃ، ڄڃ، المند آ، هي يي هي، آهي، ڄڃ، هي ڄڃ، آهي. ڄي زبر ڄ، ڃي زبر ڃ، ڄڃ، ڏي زير ڏي، سين پيش سو، ڏسو، ڄڃ، ڏسو. الف پيش او، ڃي زبر ڃ، اڃ، لام زبر ل، ڳي يي زير ڳي، لڳي، المند آ، هي يي هي، آهي، اڃ، لڳي، آهي. پي الف پاڻي، زير ڻي، پاڻي، پي الف پي زير پي، هي الف يا، ري زير ر، پيار. پاڻي پيار ويو پڇو ديو ڊوڙي يڙي ڊوڙي ٿيا ٿو هو ڊوڙي ٿو پي پيش پو ڄي پيش ڄو پڄ تيز ڀرت سين زبر س هي زر هي سهي پڄ ته سهي جيڪر اسان وري هن کي روان ڪري پڙهنداسين. سبق سترهون، ڄڃ، هيء ڄڃ آهي. ڄڃ ڏس. اڃ لڳي آهي. پاڻي پيار. هو ڊوڙي ٿو. پڄ ته سهي. السلام عليڪم فرينڊس اڄ اسان سبق ارڙهون پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو پهرين ان کي روان ڪري پڙهنداسين پوء ان کي هجي ڪري پڙهنداسين شروع ڪيون ٿا سبق ارڙهون طوطو هيء طوطو آهي ظالم. طوطو ميوو کائي ٿو. طوطي جو پر نه پٽ. طوطي کي نه مار. ظلم نه ڪر. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، الف زبر ا، ري زبر ر، ڙي زبر ڙ، هي واو نون پيش هون، 18، سبق 18. تو يا تو، تو يا تو، تو تو، هي ي زر هي، همزو پيش او، هي او، تو يا تو، تو يا تو، تو تو، علامت آ، هي ي هي، آهي، تو تو، هي تو تو، آهي. ضاد الف ظا، لام زر لي، ميم پيش مو، ظالم. تو يا تو، تو يا تو، تو تو، ميم ي مي، واو واو واو، ميوو، ڪي الف ڪا، همزو ي اي، کائي، ٿي وا ٿو، تو تو ميوو کائي ٿو. تو يا تو، تو ي تي، تو تي، جيم وا جو، پي زبر پ، ري پيش رو، پر، نون زبر ن، پي زبر پ، ٽي زير ٽ، پٽ، طوطي جو پر نه پٽ. تو ي تو، تو ي تي، تو تي، ڪي ي کي، نون زبر ن، ميم الف ما، ري زير ر، مار، طوطي کي نه مار. زو پيش زو، لام پيش لو، ميم پيش مو، ظلم، نون زبر ن، قاف زبر ڪ، ري زير ر، ڪر، ظلم نه ڪر. طوطو هي طوطو آهي. ظالم. طوطو ميوو کائي ٿو. طوطي جو پر نه پٽ. طوطي کي نه مار. ظلم نه ڪر. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق 19 شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان هن کي روان ڪري پڙهنداسين، پوء هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق 19. لغڙ. هيء لغڙ آهن. ثمر. هي ثمر آهي. ميوي کي ثمر چئبو آهي. ميوو مٺو آهي. گهوڙي کي لغام ڏي. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، الف واو پيش او، ڻي زر ڻي، هي واو نون پيش هون، اوڻي هون، لام زبر ل، غين زبر غ، ڙي زبر ڙ، لغڙ، هي ي زر هي، لام زبر ل، غين زبر غ، ڙي زبر ڙ، لغڙ، علامت آ، هي زر هي، نون زر ن، آهن، لغڙ، هي لغڙ آهن. سي زبر س، ميم زبر م، ري پيش رو، سمر، هي ي زر هي، سي زبر س، ميم زبر م، ري پيش رو، سمر، علامت آ، هي ي هي، آهي، سمر، هي سمر آهي. ميم ي مي، وا ي وي، ميوي، ڪي ي کي، سي زبر س، ميم زبر م، ري پيش رو، سمر، چي زبر چ، همزو زر اي، بي واو بو، چئبو، علامت آ، هي ي هي، آهي، ميوي کي سمر چئبو آهي. ميم ي مي، واو واو وو، ميوو، ميم زر مي، ٽي وا ٺو، مٺو، علامت آ، هي ي هي، آهي، ميوو مٺو آهي. گي واو گهوڙي، يڙي، گهوڙي، کي ي کي، لام زبر ل، غين الف غا، ميم پيش مو، لغام، ڏي ي ڏي، گهوڙي کي لغام ڏي. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق 20 شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان هن کي هجي ڪري پڙهنداسين، پوء هن کي روان پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق 20. ڦيٿو. هيء ڦيٿو آهي. پاڻي. پاڻي ڏي. ڇوڪر. ڦيٿو ڦري ٿو. ڦڻي ڏي. عارف سٺو ڇوڪر آهي. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، وا يا زر وي، هي وا نون پيش هون، وي هون، في ي زر في، ٿي وا ٿو، ڦي ٿو، ه زر هي همزه پيش او هي او ف زر في ٿ ٿو ڦيٿو علامه دا هي هي آهي ڦيٿو هيو ڦيٿو آهي ف زبر ف ڻ زر ڻي ڦڻي ف زبر ف ڻ زر ڻي ڦڻي ڏي ڏي ڦڻي ڦڻي ڏي چ ڇو ڪ زبر ڪ ر پيش رو ڇوڪرو پ زر ڦي ٿ ٿو ڦيٿو ف زر ڦ ر ي ڦري ٿ ٿو ڦيٿو ڦري ٿو ف زبر ف ڻ زر ڻي ڦڻي ڏي ڏي ڦڻي ڏي عين الف آ ر زر ري ف پيش فو عارف س پيش سو ٺ ٺو سٺو چ ڇو ڪ زبر ڪ ر پيش رو ڇوڪرو علامه دا هي هي آهي عارف سٺو ڇوڪرو آهي ڦيٿو ڦري ٿو ڦڻي ڏي عارف سٺو ڇوڪر آهي. السلام عليڪم فرينڊس اڄ اسان سبق ايڪيون پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو پهرين اسان هن کي روان پڙهنداسين پوء هن کي هجي ڪري پڙهنداسين شروع ڪيون ٿا سبق ايڪيون جھرڪي هيء جھرڪي آهي جھرڪي ٽاريء تي ويٺي آهي جھجھي ماني جھجھو پاڻي پئسا ڏي ٽڪيٽ وٺ، جهاز اڏامي ٿو. هي فرينڊس اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، سبق، الف ي اي، ڪاف يي زر ڪي، هي اي واو نون پيش هون، اي ڪي هون، جي زر جھ، ري زر ري، ڪاف يي زر ڪي، جھرڪي، هي يي زر هي، همزو زبر ا، هي ا. جي زر جھ ري زر ري قافيي زر ڪي جھرڪي علامه دا هي يه هي آهي جھرڪي هيء جھرڪي آهي. جي زر جھ ري زر ري قافيي زر ڪي جھرڪي ٽي الف ٽا ري يي زر ري همزو زبر ا ٽاري ا تي يي تي وائي زر وي ٺي يي زر ٺي ويٺي علامه دا هي يه هي آهي جھرڪي ٽاريء تي ويٺي آهي. جھي جھي زبر جھ جھي يي زر جھي جھ جھي ميم الف ما نون يي زر ني ما ني جھي زبر جھ جھي وا جھو جھ جھو پي الف پاڻ يي زر ڻي پاڻي جھجھي ماني جھجھو پاڻي. پي يي زبر پي سين الف سا پئسا ڏي يي ڏي پئسا ڏي ٽي زر ٽي ڪاف يي ڪي ٽي زبر ٽ ٽڪيٽ وا زبر و ٺ پيش ٺ وٺ پئسا ڏي ٽڪيٽ وٺ جيم زبر ج هي الف حا زي پيش ز جهاز الف پيش او ڏي الف ڏا ميم يي ۾ اڏامي ٿي وا ٿو جهاز اڏامي ٿو. السلام عليڪم فرينڊس اڄ اسان سبق ٻاويهون پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو پهرين هجي ڪري پڙهنداسين پوء روان ڪري پڙهنداسين شروع ڪيون ٿا سبق ٻاويهون گڏهه خچر گهوڙو گڏهه خچر جيڏو نه آهي گڏهه گهوڙي جهڙو نه آهي. هاڻي سن کي جيڪڏهن پڙهنداسين، سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، ٻي الف با، واء يا زير وي، هي وا نون پيش هون، ٻاويهون، گاف زبر گ، ڏي زبر ڏ، هي پيش هو، گ ڏ هو، کاء زبر کھ، چي زبر چ، ري پيش رو، کھ چ رو، گي وا گهو، ڙي وا ڙو، گهوڙو. ق زبر گ، ڏ زبر ڏ، ه پيش ه، گ ڏ ه، خ زبر خ، چ زبر چ، ر زبر ر، خ چ ر، ج م ج، ڏ وا ڏو، ج ڏو، ن زبر ن، ل م د ه ي ه آهي، گ ڏ ه، خ چ ر، ج ڏو ن آهي. گ زبر گ، ڏ زبر ڏ، ه پيش ه، گ ڏ ه، گھ وا گهو، ڙ ي ڙي، گهوڙي، ج زبر ج، ه زير ه، ڙ وا ڙو، ج هيڙو، ن زبر ن، ل م د ه ي ه آهي. گڏهه گهوڙي جهڙو نه آهي. سبق ٻاويهون گڏهه خچر گهوڙو. گڏهه خچر جيڏو نه آهي. گڏهه گهوڙي جهڙو نه آهي. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪلاس جو سبق 28 پڙهنداسين. پهرين اسان هن کي روان ڪري پڙهنداسين، پوء هن کي هچي پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق 23، سڄو پنو، سڄو پنو، اڌ پنو، اڌ پنو، پن جو ذرو، پن جو ذرو، مائو مٺو آهي، مائو مٺو آهي، مائي جو ذرو وٺ، مائي جو ذرو وٺ، پن سائو آهي، پن سائو آهي، پن جو اڌ کڻ، پن جو اڌ کڻ. سين زبر س، بي زبر ب، ڪا پيش ڪ، سبق، ٽي ي ٽي، وا يا زر وي، هي وا نون پيش هون، سبق 23. سين زبر س، ڄي وا ڄو، س ڄو، سين زبر س، ڄي وا ڄو، س ڄو، پي زبر پ، نون پيش نو، پن نو، پي زبر پ، نون پيش نو، پن نو، الف زبر ا، ڌال پيش ڌ، اڌ، الف زبر ا، ڌال پيش ڌ، اڌ، پي زبر پ، نون پيش نو، پن نو، پي زبر پ، نون پيش نو، پن نو، اڌ، پن نو. پي زبر پ، نون زبر ن، پن ن، پي زبر پ، نون زبر ن، پن ن، جيم وا جو، جيم وا جو، زال زبر ز، ري وارو، ذرو، زال زبر ز، ري وارو، ذرو، پن جو ذرو. ميم الف ما، همزو وا او، ما او، ميم الف ما، همزو وا او، ما او، ميم زر مي، ٺي وا ٺو، مٺو، ميم زر مي، ٺي وا ٺو، مٺو، المند آ، هي ي هي، آهي، المند آ، هي ي هي، آهي، مائو مٺو آهي. ميم الف ما، همزو ي اي، ما اي، ميم الف ما، همزو ي اي، ما اي، جيم وا جو، جيم وا جو، زال زبر ز، ري وارو، ذرو، زال زبر ز، ري وارو، ذرو، وا زبر و، ٺي پيش ٺو، وٺ، وا زبر و، ٺي پيش ٺو، وٺ، مائي جو ذرو وٺ. پي زبر پ، نون پيش نو، پن نو، پي زبر پ، نون پیش نو، پن نو، سين الف سا، همزو آ او، سا او، المند آ، هي ي هي، آهي، المند آ، هي ي هي، آهي، پن سائو آهي. پي زبر پ، نون زبر ن، پن ن، پي زبر پ، نون زبر ن، پن ن، جيم وا جو، جيم وا جو، الف زبر ا، ڌال پيش ڌ، اڌ، الف زبر ا، ڌال پيش ڌ، اڌ، کي زبر ک، ڻي پيش ڻو، کڻو، کي زبر ک، ڻي پيش ڻو، کڻو، پن جو اڌ کڻو. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق 24 پڙهنداسين. پهرين اسان هن کي روان پڙهنداسين، پوء هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق 24، سبق 24، چنڊ، چنڊ، ڪينچي، ڪينچي، گهنڊ، گهنڊ، مينهن، مينهن، انب، انب، سونڍ، سونڍ، ڏاند، ڏاند، ليمو، ليمو، شينهن، شينهن، چونري، چونري، چنڊ اڀريو آهي، چنڊ اڀريو آهي، انب کائو، انب کائو، ڏاند ڪاهي هل، ڏاند ڪاهي هل، گهنڊ وڄي ٿو، گهنڊ وڄي ٿو، شينهن گجي ٿو، شينهن گجي ٿو، هاٿيء جي سونڍ ڏس، هاٿي جي سونڍ ڏس، ليمو کٽو آهي، ليمو کٽو آهي، ڪينچي ڪتري ٿي، ڪينچي ڪتري ٿي، چونري کڻ، مينهن جو کير پيء، مينهن جو کير پيء. هاڻي فرينڊس اسان هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، ڪا پيش ڪو، سبق، چي وا چو، وا يا زر وي، هي وا نون پيش هون، چو وي هون، چي نون زبر چن، ڊي پيش ڊو، چنڊ، قافيي نون زبر ڪين، چي يي زر چي، ڪينچي، گهي نون زير گهن، ڊي پيش ڊو، گهنڊ، ميم يي نون مي، هي نون زير هين، مينهن، الف نون زبر ڱ، بي پيش بو، انب، سي واء نون پيش سي واء نون پيش سون، ڍ زير ڍ، سونڍ، ڏ الف نون ڏان، دال پيش دو، ڏاندو، لام يي زير لي، ميم واء نون مون، لي مون، شين يي نون زير شين، هي نون پيش هون، شين هون، چي واء نون زبر چئون، ري يي زير ري، چئون ري. فرينڊس هي جيڪي آهن آواز آهن هي انهن جو آوازن جو اسان هڪ ڏينهن الڳ سان ڪلاس ٺاهينداسين. هي جيڪي به آهن مختلف آواز آهن آوازن جو هڪ ڪلاس اسان سڄي ڪتابن جو ٺاهينداسين. چي نون زبر چن، ڊي پيش ڊو، چنڊ، ال پيش او، ڀي زير ڀي، ري زير ري، يي وا يو، اڀريو، ال بند آ هي يي هي آهي، چنڊ اڀريو آهي، الف نون زبر ان، بي پيش بو، انب، کي الف کا، همزو پيش او، کا او، انب، کا او، ڊي الف نون ڏان، دال پيش دو، ڏاند، ڪاف الف ڪا، هي يي هي، ڪا هي، هي زبر هه، لام پيش لو، هل، ڏاند، ڪاهي، هل، گهي گهي نون زير گهن، ڊي پيش دو، گهنڊ، وا زبر و، ڄي يي ڄي، وڄي، ٿي وا ٿو، گهنڊ وڄي ٿو، شين يي نون زير شين، هي نون پيش هون، شينهن، گا زبر گ، جي يي جي، گجي، ٿي وا ٿو، شينهن گجي ٿو، هي الف ها، ٿي يي زير ٿي، همزو زبر ا، ها ٿي ا، جيم يي جي، سين وا نون پيش سون، ڍ زير ڍ، سونڍ، ڍ زير ڏ، سين پيش سو، ڏس، هاٿي جي سونڍ ڏس، لام يي زير لي، ميم وا نون ميم وا نون مون، لي مون، خ زبر خ، ٽ وا ٽو، کٽو، لام يي زير لي، ميم وا نون مون، خ زبر خ، ٽ وا ٽو، کٽو، الف بند آ هي يي هي آهي، ليمو کٽو آهي، ڪاف يي نون زبر ڪين، چي يي زير چي، ڪينچي، ڪاف زبر ڪ، ت زير ت، ري يي ري، ڪتي ري، ٿ يي زير ٿي، ڪاف يي نون زبر ڪين، چي يي زير چي، ڪينچي، ڪاف زبر ڪ، ت زير ت، ري يي ري، ڪتي ري، ٿ يي زير ٿي، ڪينچي ڪتري ٿي، چي وا نون زبر چون، ري يي زير ري، چونري، کي زبر خ، ڻي پڇوڻو، کڻو، چونري کڻو، ميم يي نون مي، هي نون زير هين، مينهن، جيم وا جو، خي يي زير خي، ري پيش رو، کير، پي يي زير پي، همزو پيش او، پي او، مينهن جو کير پيئو. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق پنجويهون پڙهنداسين. پهرين اسان ان کي روان ڪري پڙهنداسين، پوء ان کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق پنجويهون، سبق پنجويهون، هي ڪلهو آهي، هي ڪلهو آهي. ملهه وڙهو، ملهه وڙهو. سنهي ڇوڪري، سنهي ڇوڪري. سوير سمهو، سوير سمهو. سوير اٿ، سوير اٿ. پوڙهو ماڻهو، پوڙهو ماڻهو. اچو ته سبق پڙهون، اچو ته سبق پڙهون. گهوڙي تي چڙهه، گهوڙي تي چڙهه. ڳالهه ته ٻڌ، ڳالهه ته ٻڌ. ڳاڙها گل ڏس، ڳاڙها گل ڏس. ادو ڪالهه آيو. ادو ڪالهه آيو. رستو سوڙهو آهي. رستو سوڙهو آهي. فرينڊس هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، پي نون زبر پ، جيم زبر ج، واء يا زر وي، هي واء نون پيش هون، سبق 25 هون، هي يي زر هي، ڪاف پيش ڪ، لام هي والو، ڪلهو، المدا هي يي هي آهي، هي ڪلهو آهي، ميم زبر م، لام هي زبر له، مله، واء زر وي، ڙي هي پيش ڙ، وڙ. سين زبر س، نون هي يي زر ني، س ني، ڇ آ ڇو، ڪاف زر ڪي، ري يي زر ري، ڇو ڪي ري. سين زبر س، وا يا وي، ري زبر ر، س وير، سين پيش سو، ميم هي پيش مو، سم مو، سين زبر س، وا يا وي، ري زبر ر، س وير، الف ٿي پيش اٿ، پي وا پو، ڙي هي واڙو، پوڙهو، ميم الف ما، ڻي هي وا، ڻي هي وا پيش ڻو، ماڻهو، پوڙهو ماڻهو، الف زبر ا، چي وا چو، اچو، تي زبر ت، اچو ته، سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، پي زبر پ، ڙي هي وا پيش ڻو، سبق پڙهون، اچو ته سبق پڙهون، گهه گهوڙي يي ڙي گهوڙي، تي يي تي، چي زبر چ، ڙي هي پيش ڙ، چڙهه، گهوڙي تي چڙهه، ڳ الف ڳا، لام هي زر لي، ڳالهه، تي زبر ت، ٻ پيش ٻ، ڌ پيش ڌ، ٻڌ، ڳالهه ته ٻڌ. ڳ الف ڳا، ڙ هي الف ڙا، ڳاڙها، گا پيش گو، لام زبر ل، گل، ڏ زر ڏ، سين پيش س، ڏس، ڳاڙها گل ڏس. الف زبر ا، دال ادو، ادو، ڪاف الف ڪا، لام هي زبر ل، ڪالهه، الم دا، يي وا يو، آيو، ري زبر رس، ري سين زبر رس، تي وا تو، رس تو، سين وا سو، ڙي هي واڙو، سوڙهو، الم دا هي يي هي آهي، رستو سوڙهو آهي. السلام عليڪم friends, welcome to my YouTube channel پڙهو پڙهو اور سيکو. اڄ اسان سبق ڇويهون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. شروع ڪيون ٿا. پهرين اسان هن کي روان ڪري پڙهنداسين، پوء هن کي هجي ڪري پڙهنداسين. سبق ڇويهون، سبق ڇويهون. گلاس ۾ پاڻي آهي. گلاس ۾ پاڻي آهي. مٿي تي ٽوپي آهي. مٿي تي ٽوپي آهي. پڃرو ۽ پکي ڏس. پڃرو ۽ پکي ڏس. طوطو پڃري ۾ آهي. طوطو پڃري ۾ آهي. پکي وڻ تي آهي. پکي وڻ تي آهي. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، ڇ زبر ڇ، واء يا زر وي، هي عين پيش هون، ڇبق، ڇويهون، گاف زر گي، لام الف لا، سين زبر س، گلاس، ميم دو زر ۾ پ الف پاڻي، ي زر ڻي، پاڻي، المد آهي، ي هي آهي، گلاس ۾ پاڻي آهي، ميم زبر م، ٿ ي ٿي، مٿي، ت ي تي، ٽي وا ٽو، پ ي زر پي، ٽوپي، المد آهي، ي هي آهي، مٿي تي ٽوپي آهي. پي زر پي، ڃ زر ڃ، ري وارو، پڃرو، همزو دو زر ۽ پي زبر پ، کي يي زر کي، پکي، ڏي زر ڏ، سين پيش سو، ڏس، پڃرو ۽ پکي ڏس. تويا تو، تويا تو، طوطو، پي زر پي، ڃ زر ڃ، ري يي ري، پڃري، ميم دو زر ۾ المدا هي يي هي آهي، طوطو پڃري ۾ آهي. پي زبر پ، کي يي زر کي، پکي، وا زبر و، ڻي زبر ڻ، وڻ، تي يي تي، المد آهي يي هي آهي، پکي وڻ تي آهي. السلام عليڪم فرينڊس، welcome two پڙهو بڙهو اور سيکو. اڄ اسان سبق ستاويهون شروع ڪنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو. پهرين اسان هن کي روان ڪري پڙهنداسين، پوء هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق ستاويهون، سبق ستاويهون. هيء انب منهنجو آهي. هيء انب منهنجو آهي. هيء ڪيلو تنهنجو آهي. هيء ڪيلو تنهنجو آهي. صوف منهنجا آهن. صوف منهنجا آهن. ڏاڙهون تنهنجا آهن. ڏاڙهون تنهنجا آهن. انبڙيون منهنجون آهن. انبڙيون منهنجون آهن. ڦريون تنهنجون آهن. ڦريون تنهنجون آهن. تون منهنجو ڀاءُ. تون منهنجو ڀاءُ. آئون تنهنجي ڀيڻ. آئون تنهنجي ڀيڻ. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، سين زبر س، تي الف تا، واء يا در وي، حيوان نون پيش هون، سبق، ستاويهون، هي يا در هي، همزو پيش او، هي او، الف نون زبر آ، بي پيش ب، آم ب، ميم نون پيش منهن، هي نون زر هين، جيم واجو، منهنجو، المدا هي يي هي، آهي، هيء انب منهنجو آهي. هي در هي، همزو پيش او، هي او، قافيه ڪي، لام والو، ڪيلو، تي نون، تي نون پيش تون، هي نون زر هين، جيم واجو، تنهنجو، المدا هي يي هي، آهي، هيء ڪيلو تنهنجو آهي. صاد واو پيش سو، ف زبر ف، صوف، ميم نون، ميم نون پيش مون، هي نون زر هين، جيم الف جا، منهنجا، المدا هي زر هي، نون زر ن، آهن، صوف منهنجا آهن. ڏي الف ڏا، ڙي هي وان نون پيش ڻون، ڏاڻون، تي نون پيش تون، هي نون زر هين، جيم الف جا، تنهنجا، المدا هي زر هي، نون زر ن، آهن، ڏاڻون تنهنجا آهن. الف نون زبر ان، بي زر بي، ڙي زر ڙي، يي وان نون پيش يون، انبڙيون، ميم نون پيش مون، هي نون زر هين، جيم وان پيش جون، منهنجون، المدا هي زر هي، نون زر ن، آهن، انبڙيون منهنجون آهن. ف زبر ف، ري زر ري، يي وان نون پيش يون، ڦريون، تي نون پيش تون، هي نون زر هين، جيم وان پيش جون، تنهنجون، المدا هي زر هي، نون زر ن، آهن، ڦريون تنهنجون آهن. تي وان نون پيش تون، ميم نون پيش مون، هي نون زر هين، جيم واجو، منهنجو، ڀيل ڀا، همزو پيش او، ڀاءُ، تون منهنجو ڀاءُ. المدا همزو همزو نون پيش اون، آئون، تون نون تي نون پيش تون، هي نون زر هين، جيم يي زر جي، تنهنجي، ڀي يي زر ڀي، ڀي يي ڀي، ڻي پيش ڻو، ڀيڻ، آئون تنهنجي ڀيڻ. هي آواز گناهه نڪرندو آهي. ميم نون پيش مون، تي نون پيش تون، هي نون زر هين، ڙي هي وان نون پيش ڻون، ڙي يي ڙي زر ڙي، يي وان نون پيش ڙيون، ڙي زر ڙي ڙي، يي وان نون پيش يون، ڙيون، يي وان نون پيش يون. السلام عليڪم friends, welcome to my YouTube channel پڙهو پڙهو اور سيکو. اڄ اسان سنڌي ٻاراڻو سبق جو اٺاويهون شروع ڪنداسين. سبق پهرين اسان ان کي روان ڪري پڙهنداسين، پوء ان کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق اٺاويهون، سبق اٺاويهون. ادا آء، ادا آء، ڀلي آء، ڀلي آء، جي آء، جي آء، ماني کاء، ماني کاء، پاڻي پيءُ، پاڻي پيءُ، سدا جيءُ، سدا جيءُ. هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. سين زبر ث، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، الف زبر ا، ٺ الف ٺ، واء زبر وي، هي وان نون پيش هون، اٺاويهون، سبق اٺاويهون. الف زبر ا، دال الف دا، ادا، الف بند آ، همزو پيش او، آ او، ادا آ او، ڀ زبر ڀ، لام يي زر لي، ڀلي، الف بند آ، همزو پيش او، آ او، جيم يي زر جي، همزو پيش او، جي او، الف بند آ، همزو پيش او، آ او، جي آ او، ميم الف ما، نون يي زر ني، ماني، خي الف خا، همزو پيش او، خا او، ماني خا او، الف پاڻي يي زر ڻي، پاڻي، پي يي زر پي، همزو پيش او، پي او، پاڻي پي او، سين زبر ث، دال الف دا، صدا، جيم يي زر جي، همزو پيش او، جي او، صدا جي او. السلام عليڪم فرينڊس، اڄ اسان سبق 29 پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو، جيڪو آخري سبق آهي. پهرين اسان هن کي روان پڙهنداسين، پوء هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سبق 29، بيت. ننڍڙا مٺڙا سهڻا ٻار، آس وطن جي ۽ آڌار. هاڻي پڙهڻ جي ڪريون تياري، ديس جي ٿيندي ناماچاري. لفظ پڙهون ٿا سولا سولا، گيت سکون ٿا مٺڙا مٺڙا. راند ڪندي ٿا علم پرايون، علم پرايون سمجهه وڌايون. سهڻا مٺڙا ننڍڙا ٻار، آس وطن جي ۽ آڌار. سبق 29، بيت. ننڍڙا مٺڙا سهڻا ٻار، آس وطن جي ۽ آڌار. هاڻي پڙهڻ جي ڪريون تياري، ديس جي ٿيندي ناماچاري. لفظ پڙهون ٿا سولا سولا، گيت سکون ٿا مٺڙا مٺڙا. راند ڪندي ٿا علم پرايون، علم پرايون سمجهه وڌايون. سهڻا مٺڙا ننڍڙا ٻار، آس وطن جي ۽ آڌار. فرينڊس، هاڻي اسان هن کي هجي ڪري پڙهنداسين. شروع ڪيون ٿا. سين زبر ث، بي زبر ب، قاف پيش ق، سبق، الف واء پيش او، ڻ زبر ڻ، ٽ ي زبر ٽي، ه واء نون پيش ه، 29، سبق 29، بي ي زبر بي، ت پيش ت، بيت، نون نون زبر نن، ڍ زبر ڍ، ڙ الف ڙ، ننڍڙا، ميم زبر م، ٺ زبر ٺ، ڙ الف ڙ، مٺڙا، سين پيش س، ه زبر ه، ڻ الف ڻ، سهڻا، ٻ الف ٻ، ر زبر ر، ٻار، ننڍڙا مٺڙا سهڻا ٻار. الف مد آ، سين زبر س، آ س، واء زبر و، طو زبر ت، نون زبر ن، وطن، جيم ي زر جي، همزه دو زير ۽ همزه دو زير ۽ الف مد آ، ڌ الف ڌ، ر زبر ر، آڌار، آس وطن جي ۽ آڌار. ه الف زبر ها، ڻ زير ڻ، هاڻ، پ زبر پ، ڙ ه زبر ڙ، ڻ زبر ڻ، پڙهڻ، پڙهڻ، جيم ي زر جي، ق زبر ڪ، ر زر ري، ي و نون پيش يون، ڪريون، ت زبر ت، ي الف يا، ر ي زر ري، تياري، هاڻي پڙهڻ جي ڪريون تياري. دال ي the, سين زبر س، ديس، جيم ي زر جي، ث ي زر ث ي نون زير ٿي، دال ي زر the, ث ي نون زير ٿي، دال ي زر the، ٿيندي، نون الف نا، ميم الف زبر ما، چ الف چا، ر ي زر ري، ناماچاري، ديس جي ٿيندي ناماچاري. لام ف زبر لف، ظ زبر ظ، لفظ، پ زبر پ، ڙ ه وا نون پيش ڻ، پڙهون، ث الف ٿ، سين زبر س، وا زبر و، لام الف لا، سولا، سين زبر س، وا زبر و، لام الف لا، سولا، لفظ پڙهون ٿا سولا سولا. ڪاف ي زر گي، ت زبر ت، گيت، سين زر س، خ وا نون پيش خون، سکون، ث الف ٿ، ميم زر م، ٺ زر ٺ، ڙ الف ڙ، مٺڙا، ميم زر م، ٺ زر ٺ، ڙ الف ڙ، مٺڙا، گيت سکون ٿا مٺڙا مٺڙا. ر الف نون زبر را، دال زر د، راند، ڪاف نون زبر ڪن، دال ي د، ڪند، ث الف ٿ، عين لام زر ال، ميم پيش م، علم، پ زر پ، ر الف را، ي وا نون پيش يون، پرايون، راند ڪندي ٿا علم پرايون. عين لام زر ال، ميم پيش م، علم، پ زر پ، ر الف را، ي وا نون پيش يون، پرايون، س ميم زبر سم، جھ زبر جھ، سمجھ، وا زبر و، ڌ الف ڌ، ي وا نون پيش يون، وڌايون، علم پرايون سمجھ وڌايون. سين پيش سو، ه زر ه، ڻ الف ڻ، سهڻا، ميم زر م، ٺ زر ٺ، ڙ الف ڙ، مٺڙا، نون نون زبر نن، ڍ زر ڍ، ڙ الف ڙ، ننڍڙا، ٻ الف ٻ، ر زبر ر، ٻار، سهڻا مٺڙا ننڍڙا ٻار. الف مد آ، سين زبر س، آس، وا زبر و، ت زبر ت، نون زبر ن، وطن، جيم ي زر جي، हमज़ा दो ज़ेर ऐं अलिफ मदाद हे अलिफ धार हे ज़बर आधार आस वतन जी ऐं आधार।